سلام، وش اتکے یکے دگہ چہ مئے نوکیں لیباں۔ البتہ مئے نوکیں لیب، اگر نہ یہ لیب جرند مال سال 2018 ایں، گاد آف وار ایں، ادامہ گاد آف وار سئیں ایں در واقع۔ البتہ مابین یہ سری نسخہ دگہ اتکا، بلے رسمی ترین ایشان۔ دگہ تصمیم گے ایشی گیم پلے ہم لیب کنیں، چون یہ لیبے کہ نوی چیشی بگوزیں۔ و خود مال پلی اسٹیشن ئیگیں، انحصاری در واقع۔ بریں کہ ایشی گیم پلے ہم ہم دگہ بگندیں۔ البتہ پیسر چہ ایشی گیم پلے بگندیں، اگر تازہ مئے کانال گوں آشنا بیگے، مئے کانال سبسکرائب کنے، ویڈیو لائک کنے، کامنٹ بلے مئے واسطہ۔ برے کہ بریں ایشی گیم پلے ہم ہم دگہ بگندیں۔ دگر کرتوسیں۔ اگر آیاں کہ یہ لیب اولی بر در واقع لیب کنگا، آ یک و دو و سئے لیب نہ کتگاں، بہ شدت توصیہ کناں اول آ قسمتاں لیب بکن، بعد بہ ایشاں لیب بکن، چون اصلا معنی نہ دات تو ایشاں لوٹے شروع بکنے۔ چہ اول داستان بگرے، بال لیبی، سک بال۔ یکے لیب مورد علاقہ من یہ ڈول بوشا۔ خب، بریں کہ آر یک بجنیں۔ او تیری کی بجنے۔ آکے۔ جڑے۔ زار گے۔ ہچ کی دور دا بھائی۔ کرتوس معروف خدای جنگ۔ از چار بہ بعد تک حالت داستانی و کمو انگار ریلکس تریں، بلے یک و دو سئی بخصوص شما لیب بکنیں، خشمگینیں کارکترے اودا۔ حالا ایشیاں احتمالاً کہ نہ، 100 درصد دیمے کمکے خشنتر بی، بلے اولی سر اللہ فعلاً ریلکس شروع بیگی۔ Get in the boat, boy. دیر قبلا من لیب کتا، من اول کہ اتکگا، بعد مدت پدا لوٹ لیب بجنی۔ انی جدیدی اتکا، گاد آف وار راگناراک ایں۔ آئی ہم قشنگ ادامہ ہمیشیں در واقع۔ حالا ایشی کہ کٹیں چاریں، رندا احتمالا آئی ہم ایر بکنیں شما واسطہ کہ بگندیتی۔ مقصد کیفیت حال کن۔ Still want me to tie it to the boat? یہ تنے چست کنگ بی درست بی گندگی کرتوس واسطہ، کرتوس لیب توکا عادی ہیں۔ حالا دیما متوجہ بے پچی آتی ہیں۔ اے اردلو کن کونی دے چوک کنی در واقع۔ برو کہ بریں۔ Follow the river. جریان آب، رودخانه گوشی دنبال کن۔ Did something change? The forest feels different now. گوشی لہتے چیز تغییر کتا۔ پتی ہم گوشی باز چیز تغییر کتا۔ سجی چیز تغییر کنگی۔ That was the last. نیزوم جم کنگا برا۔ ادا یہ اردل کو مات مرتا۔ اصلاً تشییع جنازہ اینی در واقع۔ Oh, there do I see my mother. Oh, there do I see my father. Oh, there do they call to me. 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 ڈگر چا۔ اردل ہمائیں گریوگیں۔ She's ready. آمادہ شی۔ Find your way home. You are free. راہ خونه رو شی پیدا کن، تو آزاد نی۔ سازا۔ از فوتک۔ چاقوی چار تو کشت فوتک۔ Squeeze. برپیا۔ This knife. It was hers. Now it is yours. چہ چاقو نی تئی۔ She taught you to hunt. She knew. Show me. Now? Now. خب، بریں کہ روگانی لوٹاں تمرین بکناں، بکناں۔ What are we hunting? You are hunting deer. چی شکار کنے؟ چی تو شکار کنے عزیز؟ Which way? In the direction of deer. کجان نیمگا؟ گوشی دقیقاً مستقیم روبرو تو۔ This way. باشه، بریں از این طرف شی۔ آه، باید۔ برو بریم۔ Father, why are we doing this now? I need to know you can survive the journey. گوشی پدر پچی ما انی کار انجام دیگی؟ Depends on you. Hunt. مارا داخل کوہ گوشی وقتی کہ تو داریں۔ چی در گپتا؟ رد پا۔ برو بریم۔ چیه؟ بگیریم۔ Boy, you miss these. ہاں، پسر بچے شی تو یہ جان دا۔ Close, but also not deer. See? Tips are too wide. Mountain goat? Your mother taught you well. بز کوہی شی۔ Yeah. انت پہ تازہ۔ خیلی سنگ در واقع اشتی۔ ہاں، برو کہ بریں دیما چرے چی ہم۔ ادا، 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 یلا دے۔ چست ادا ہم۔ ادا۔ More tracks? Yeah, but they're too round. Could be a wild boar. Good. Oh, now what? چی؟ This way, boy. Hup. Okay. Wait, deer tracks. They're fresh. This way. بازم گوشی رد پای تازہ اتاں۔ آہاں۔ Found it! Slow down, boy. Sorry. You are hunting deer, not chasing it. Yes, Father. He broke our bridge. How are we gonna get across? Step aside. تو ایشی رد بہ دے، پروشتہ دیر دیما۔ Wow. Go. بریں۔ Oh, what happened here? There it is! Hold. نگہ دار۔ What are you doing? Now its guard is up. Only fire. چی کنگی ایشی تو؟ موقع، when I tell you to موقع بجن کہ من ترا گو بجن۔ I'm sorry. Do not be sorry. ببخشید، be better. ببخشید۔ نلوٹم، بہتر ببے۔ برم درگیج۔ Find. درگیج۔ خب، بریں کہ درگیجیں۔ او، ڈگر اتکاں۔ You are not ready. Stay back. Okay. Draugr. They've never come this close to our woods before. Keep moving. برو بریں۔ چی برتے نزدیک نیاتکو۔ Here's this way. I can see more tracks. جت جل نہ پروش قائم گو۔ ایشی یہ نے ہم دی لاتی رد پا گندے۔ Up there! You went in the old temple. دریگے گوازن پدا۔ My mom told me never to go in there. We do what we please, boy. No excuses. ما وشی چیزی کہ رندینی انجام دیں بدون ہچ بہانے۔ Can I have my bow back now? Can you hit it from here? گوشی من تونے تی کمانانی پچ بگیراں، گوشی تونے چدا چہ بجنتی۔ برے نزدیکتر۔ I went hunting with Mother a bunch of times. Never wanted to take me. Why now? It was her wish. And it was time. Okay. گوشی، مات منی شتہ شکار، بلے ہچ وقت منی نبرتہ، تو چی انی من برے؟ گوشی، انتہائی وقت نہ۔ اے یک انچو جنو۔ It's open. You froze it in place. Clever. What? He can no longer use it. We can. So nice. Where are you going? I think he's this way. زرا گوشی من زرا باید یه نیمه بیایم، بلے من یه گرگیه۔ خب بریم که Father, look. پدر بیا نگاه کن۔ Wait for my mark. Relax. منتظر منی علامت ببے۔ آرام۔ Target. Clear your mind. Steady your aim and breathe in. Exhale and release. I got it. Good. It's still alive. Your knife. No. Finish what you started. آبود گوشی، چیزی که تو وت استارت شروع کتو، ایش تمام کن۔ I can't. I بلا اتک۔ توکا۔ اشکار برے شی تو۔ او گول بھی شاخ دو میں ات۔ شما شی جنگ دیں، شما دی شان دیگه چاره نی۔ خب۔ اوکے۔ Okay, tell me when to you. Right one. او۔ اے حرکتی اضافہ ہے دیگہ۔ Get control of yourself, boy. او۔ اے نامرد۔ من شتاں پدا سیمی حرکت چیر۔ بے خیال۔ بریں ابر دیگہ۔ Okay, tell me when to shoot. او، بیا پشت، بیا پشت، بیا پشت۔ آئی۔ سیمی گنی۔ Keep hitting him. Why isn't he falling? بدتر من جنگے بے بری۔ او۔ سیمی بچک، برے، برے، برے۔ ہچ۔ Get control of yourself, boy. Kill it! دیما انگو کئے یار۔ عمر۔ ختم۔ سار گپتے۔ Boy. Think I'm afraid of you! رکو تو من اشتر ترسی شی۔ You're nothing to me! Boy. ہچ نہ منی واسطہ۔ Look at me, boy. Boy, look at me. شمی بیتا۔ We did it. ما تونستیم میشی۔ آجا۔ You are not ready. تو آماده نہ ایشی۔ What? Are you serious? I found the deer. I proved myself. How am I not ready? We are going home. I haven't been sick in a long time. I can do this. You are not ready. I am ready. Do not speak again. The path home is this way. Duh. خب، اے پارٹی ہم ہمدا تمام کنیں۔ تا پارٹ بعدی فعلاً۔